سلام تخطات التسمرب كمي كأنهم لومين نريو أرستي كاب ولدهم مفلاي نزابي قلعو عزيوم ناشتو انكلو ولدي انتاينا هنقبر زقبانا ويون انتاينا بجيغا نقبر زلنا نعو تردينا دما كانوا وقدو زول أرستي كخاوني كسامود داتا بتمونا كتاتلوني بخبري عدمكم ولدي ولا كوا نوح ساعات ويقول ملو معلتي أبجزا خوينا دكنا نعبي انتو خلنا أزيز بزح جزي بفلاي أديتات زرقة كابانا ملو بملو مفلاي أبي كشنا تخيدنا الدحرينا يمتو كوفتيلنا مسانا كوفي بلو ولا شنت بيت ترى خيدنا الدحرينا نابت شنت بيت كمتو يرأيهم من البات ولدي حدا خابتي بجيجا أن نجبرو زلنا بينهم كينهم كتعوتو انكلو نزاربهم كينهلو مستو علي لنا قلعو بينهم كوفي لهم بزتفلالي مسارحتات جيروم وي بزتفلالي متعوت جيروم يتعوتو انتدا حاليوم بينهم كينو ميلنا وي كنعللو ميلنا أمونغو كانوا قارطهم أي قباني انتدا كمزي بترجع من نقبر حالينا اتي أبتي كتعوتو انكلو زدهبو زلو زيادة نوانا نخدهبو زيادة نعنا نخدلو زيادة نوانا نختكرو نعدمهم سلازلنا قلعو بينهم كينهم كتعوتو انكلو بزتخال متن ولدي سقلنا بينهم كتعوتو كن حدقهم كن اللامد طبقي ويون مسؤوم جزي خنحلف انت رأى دلينا أبتا بينهم كينهم تتعوتو لا زلو جزي كي تزعربنا دمت خي جبرنا كسئلنا مسؤوم كوفيلنا أبتتعوتا كن حوس نخلينا نابنت بزتفر عليه كم زي ليجو وي بلوكس جيروم يتعوتو انت رأى اليوم ويزخونا مسارح جيروم يتعوتو انت رأى اليوم أبتتعوتا مسؤوم كن حوس نخلينا كنت أوعوم وي كمزي بنايك أبطرات شمجيرنا كانت عوتهم وي دمت إنها قبرنا استفل عليه عوتها كانت عوتهم جن قوبا أيكونا قلعو بينهم كوينهم من داتا عوتو انكالو انترع ببزحين وقارتهم كوينا كل جزي عدهوبونا نخدلي كل جزي نحنا مسؤوم كنكون كل جزي خنطوعهم كل جزي مسؤوم كنهلو ويون نسوم مسانا كهلو يمرتمو اتبين خاخون كامتوات اندا قدفو ملو بملو دما أبانا زتتقوع نخونو ولا خطعوت خلو زخون نجار كجبرون كلو كابانا مفلاي زعبي يخونو مالتي ويو جزية ترخيبوس مسقال عمت وعد أموت أبو عندي زبل حتى كمت يخلي أنت خناجن قالوا أبتي بينهم كينهم بزتفل عليه متعوتن مزناج عنجرهم كتعوتون كلو زيادة نعو بايتاخن هو يجبع مخنياتو حدا التي مفتتحنا أكلات بمجد صوت عبيلو سلا زكاية كتصوتون كله أكلاتهم يفتتح له موهاد نيحنقول مسعيني مسأدا مسأجارون كتصوتون كله سلا زكاية أبتجزيت أوتان ترى نقارضهم هالينا نزون نعنقص خمزلنا كنذكر يدلنا انت رأى نعللهم هالينا وين نزاربهم ترى حلنا نبتدمتي سلا زده بقول كل جزء كنزاربهم كل جزء مسانا خون كل جزء مسانا قرب يدليمو اتبين خون كام بتصوات دما اندا قدفو يمتو بو متندما زتصاوتو وصوتا ازيو وحد يخون بينهم كينهم كتصاوتو زي كلو يخونو أبانا دما زتوكل يخونو ولا بينهم كينهم كتصاوتو زخلو صوتا اندا هون انكلو نحنا نقارطهم سلازلنا اتي ابتي صوتا زلو ادهبهم زيادو نابانا ادهبهم كغبرو نعدمهم سلازلنا كابانا تفليوم تازقال لتقوت حوالا كتصاوتو زي كلو نغبرهم سلازلنا اي متبع نقولعو طبقو كان تخونه لعل عقن كون كلو ويون اب نفس وكف زسرحو زتغبرو كخون انكلو جن ناتي رئسه اماننتومون انداغدلو يزمت معناتو ابتي زينه تبابعم اوان تغاغيدو يخون وي طبو اي سراحكون دو يخون إلهم نفسهم تمليسهم كم زحتو يخونوا برئسة أمانات كم زي تكبروا كم زي سرحوا كخونوا يخولوا انت رأى كل جزينا تبابعهم حلينا ولا بتدك يعني عشتو نجارات عشتو بلوم انت رأى خوينا نزخون نجار انت رأى ما تبابع زي رخيبهم ويتبقوا مهانو نجرهم انت زي رخيبهم كم تكبروا كجوانا دبو يخولهم كاب كسرحوا زي كسرحوا اندام برتقمتون يخولهم كابزي تبقيسهم دما لنفسه كيف دسرح ونجر زي أخي إليا زي أسرحيا زي أطبقترو زي ألقعدو جيرا زي أملي سيادو زي أخم زي أدي أندابلو ولا نتي نايم بالحات كلتهمون انداق دلنايو نمت سلازلنا بعلم كي بالحاتو بعلم كي سرحو بعلم كي فتنو نعنقطهم علنا سلازي ولدي بزتخالمتن العقن ندكنا نمغسوم كينهلو مستوعل كدليناي كومون نتي كلتهمن تبالحات النوتم كعبيلو زخلو مسارحيتات بمقرب قلعو
ክእለቶም ባዕሎም ከማዕብሉ ነገራት ባዕሎም እንዳኻሉን እንዳመለኹን ክመፁ ኣብቲ ምሙጋስ ዘድልዩ ዓቢ ነገራት ከዓ ጥራይ ንምጉሶም ከም ዘለና ብምርግጋጽ ደቅና ነብሶም ዝኽእሉ ክኾኑ ባዕሎም ካባና ተፈልዮም ድላዮም ክገብሩ ድላዮም ክሓቱ ድላዮም ክሰርሑን ከተግብሩን ዝኽእሉ ንክኾኑ ይሕግዞም እዩ ካብ ወለዶም ምፍላይ ዝኣቢ ቆልዑ ምናልባት እቲ ሳልሳይ ምኽንያት ክኸውን ዝኽእል እቲ ናይ ምፍታን ባህጎም ንዓግቶ ወይ ከዓ ንኽልክሎ ከይንህሉ ምስተውዓሊ ወለዲ ምናልባት ንቆልዑ ኣብቲ ናይ መዓልታዊ ህይወቶም ኩሉ ግዜ እግሮም እንዳኸድና ጌጋ ግደፊ ግደፍ ከይትሕዞ ከይትሕዝዮ እዝናትካ ይኮነን እዝናትኪ ይኮነን እንዳበልና ካብ ብዙሕ ነገር ንኽልክሎም ወይ እውን ንጎናድቦም ንዕንቅጾም ከይንህሉ ምስተውዓል የለና ቆልዑ ኩሉ ግዜ እንተዳ እግሮም እንዳኸድና ንኽልክሎም እንተዳ ሃሊና ወይ እውን ክሕዝዎ ዘይግባእ ንዖም ሓደጋ ክወርደሎም ዝኽእል ወይ እውን ንዖም ዘይምልከት ንብረት ኩሉ ሻዕ ኣብቲ ከርክብዎን ክሕዝዎን ዝኽእሉ ቦታ ንገድፎ እንተዳ ሃሊና ግደፉ ኣይተሓዝዎ እንዳበልና ግድን ምዝርራብ ምምላስ ስለዘድሊ ቆልዑ በዚ ተሰናቢዶም ነገራት ካብ ምትግባር ካብ መሓዝ ካብ ምትንካፍ ካብ ምፍታሽ ዶው ክብሉ ወይ ከቋርፁ ወይ ከዓ እቲ ናይ ነገራት ናይ ምፍታሽ ባህጎም ክዕገት ይኽእል እዩ ብመጠን እቲ እዚ ከምዚ ዓይነት ባህጎም ዝዕገት ዘሎ ድማ ዝሰርሕዎ ዘተግብሮ ነገር ስለዘየለ ኣባና ዝተመርኮሱ ይኾኑ ስለዚ ኩሉ ግዜ ምስኦም ክንህሉ ከነዘናግዖም ከነፃውቶም ክንሕዞም ይደልዩና ክፃወቱሉ ዝኽእሉ ክሕዝዎ ዝኽእሉ ንኽባላሓቱ ንኽሓቱ ንኽፍትሹ ዘተባብዖም መሳርሒታትን መፃወትን ምቕራብ ድማ ቆልዑ ነብሶም ዝኽእሉ ክኾኑ ባዕሎም ክፃወቱ ሙሉእ ብምሉእ ኣባና ዝተወከሉ ንኸይኮኑ ይሕግዞም እዩ ራብዓይ ምኽንያት ክኸውን ዝኽእል ድማ ንዘሸግሮም ወይ እውን ንዝብድሆም ነገራት ወለዲ ባዕልና ክንፈትሖ ንፍትን ከይንህሉ ምስተውዓል የድልየና ቆልዑ ዋላ ክፃወቱ እንከለዉ ዘጓንፎም ብድሆታትን ሽግራትን ግድን ክህሉ እዩ ኣብዚ ወለዲ ቆልዑ ባዕሎም ብዝተኻእለ መጠን እንተወሓደ ነቲ ሽግራት ወይ ከዓ ነቲ ብድሆ ክፈትሕዎ ክፍትኑ ዕድል ክንህቦም ወይ ከዓ ባይታ ክንፈጥረሎም ይግባእ ኣብ ነፍሲ ወከፍ ዝተሸገርዎ ኣብ ነፍሲ ወከፍ ብድሆታት ዘጋጠሞም ባዕልና ነቲ ሽግር ንፈትሓሎም እንተዳሃልና ወይ እውን መፍትሒ ነምፃሎም እንተዳሃሊና ቆልዑ ሙሉእ ብምሉእ ኣባና ዝተወከሉ ይኾኑ ማለት እዩ ካባና ክፍለይ ዘይክእሉ ይኾኑ ብዘይ በኣና ዝኾነ ይኹን ነገር ክገብሩ ዘይክእሉ ይኾኑ ዋላብቲ ክፃወቱ እንከለዉ ወይ ከምዚ ዝተፈላለየ መሳርሒ ገይሮም ባዕሎም ነብሶም ከዘናግዑ እንዳኻሉ እንከለዉ ሽግራቶም ኩሉ ግዜ ባዕልና ንፈትሑ እንተዳ ኮይና ብፍላይ እቲ ሽግር ንነብሶም ናብ ሓደጋ ዘውድቕ ወይ ከምዚ ከቢድ ሽግር ሓደጋ ዘውድቐሎም እንተዘይኮይኑ እንተወሓደ ክፍትንዎ ነፃ ክንሓድጎም ይግባእ ንቕልል ቅልል ዝበለ ምስቲ ዕድሚኦምን መጠን ምዕባለ ናይ ተኣምሮኦም ዝኸይድ ሽግራት ድማ ባዕሎም ክፈትሕዎ ስቕ ክንብል ክንሪኦም እንተዳ ኽኢልና ቆልዑ ኣባና ዝተወከሉ ንኸይኮኑ ወይ እውን ኩሉ ግዜ ንዓና ዝደልዩ ኣብ ነፍሲ ወከፍ ዝሰርሕዎ ዝፃወትዎ ዘተግብርዎ ነገር ሓገዝና ዝሓቱ ንኸይኮኑ ወይ ከዓ ኣባና ሙሉእ ብምሉእ ነቲ ሽግር ንሕና ክንፈትሓሎም ዝፅበዩ ንኸይኮኑ ይሕግዘና እዩ ስለዚ ወለዲ ቆልዑ ኣብቲ ዝብድህሉ እዋን ወይ ከዓ ነገራት ኣብ ዝብድህዎምን ኣብ ዘሸግርዎምን ነገራት እንተወሓደ ፈቲኖም ባዕሎም ሓገዝ ደልየ ኢሎም ክሳብ ዝሓቱ ዓቕሊ ጌርና ክንፅበ ይግባእ እዩ ካብ ወለዶም ሙሉእ ብምሉእ ወይ ካብ ኣለይቶም ምፍላይ ዝኣብዩ ቆልዑ ወይ እውን ኩሉ ግዜ ናይ ወለዶምን ናይ ኣለይቶምን ሓገዝን ህላውነትን ዝደልዩ ቆልዑ ምናልባት ንሕና ገለ ጌጋታት ንገብር ከይንህሉሞ ነቲ ንገብሮ ዘለና ጌጋታት ከነስተውዕለሉ ኢለ ዘዳለኾን 4 ነጥብታት ኣብዚኣ ኩዴ ኣብ ዝመፅእ እዋን ባህላ ኣርእስትን መደብን ክሳብ ንራኸብ ሰላም ምንቅሳነትን ንኹልና